منهنجي دلبر نبي فرمايو، اول ما خلق الله نوري، پهريون پهريون الله تعالي مان محبوب جو نور پنهنجي نور مبارڪ مان بنائڻ فرمايو. الله تعالي منهنجي دلبر نبي جي نور کي پنهنجي نور مان ٺاهي ڪري منهنجي دلبر نبي فرمايو، الله تعالي مان محبوب جي نور کي پنهنجي ويجهڙائيء ۾ رکڻ فرمايو. منهنجي محبوب رسول الله حضرت جبرائيل امين کان پڇا ڪئي هئي، يا جبريل ڪم عمرڪ يا جبريل، او جبرائيل تنهنجي عمر ڪيتري آ؟ عرض ڪيائين يا رسول الله پوري ڪائنات ۾ ڪا شيء نه هئي، الله تعالي پهريون مان جبرائيل کي ٺاهڻ فرمايو. نه زمينون، نه آسمان، نه سج، نه چنڊ، نه تارا، نه هوا، نه باهه، نه پاڻي، محبوب ڪجهه به نه هو، الله تعالي پهريون پهريون مان جبرائيل کي بنائڻ فرمايو، منهنجي دلبر نبي فرمايو، او جبرائيل ياد ڪر، يا رسول الله ٻيو ته ڪجهه ڪونه هو، چوٿين حجاب ۾ هڪڙو نور چمڪندو هو، اهو مان ڏٺو، جبرائيل اهو نور ڪيئن ڏٺي، محبوب چمڪندو رهيو، 70,000 سال گذري ويا، محبوب نور چمڪندو رهيو، وري اهو 70,000 سال لهي ويو، وري 70,000 سال چمڪيو، وري 70,000 سال لهي ويو. منهنجي دلبر نبي فرمايو، او جبرائيل ان کي لهندي اڀرندي گهڻا دفعا ڏٺي، يا رسول الله ان ستاري کي مان لهندي اڀرندي لهندي اڀرندي 72,000 مرتبا ڏٺو. منهنجي دلبر نبي فرمايو، جبرائيل مون کي پنهنجي رب جي عزت جو قسم آ، مون کي پنهنجي رب جي جلال جو قسم آ، جيڪو چوٿين حجاب ۾ نوراني ستارو ڏٺو هئي، اهو مان مديني وارو تاجدار هيم. اهو مان مصطفيٰ جو نور هو. منهنجي محبوب جا پروانا، منهنجي مصطفيٰ جي نور جا جلوا ته ٻڌو. قربان وڃان الله تعاليٰ منهنجي محبوب جو شان ڪيترو نه نرالو فرمايو. او منهنجي محبوب جا پروانا، منهنجو دلبر نبي ٿو فرمائي، ڇو جو مصطفيٰ جو اڄ ميلاد آ ته محبوب جو ذڪر هلندو. ڏاڍيان رڙ ڪري سبحان الله چئو. چئو لڳي تنهنجي تار آ جن کي دنيا ۾ اهي ديوانا، چئو لڳي تنهنجي تار آ جن کي اصحابي پهريون نمبر پيار ۾ ها پروانا، چئو لڳي تنهنجي تار آ جن کي. اها تار مديني واري سائين سان ملي وئي ته ٻيڙو تري پوندو. هي اندر وارو بلف ٻريو هي سينو نور سان روشن ٿي پوندو. زبان سان چورائي ته ٻيڙو تري. چئو لڳي تنهنجي تار آ جن کي. سڀ سڀ ثناگر بنجي وڃو لڄ نه ڪيو. چئو لڳي تنهنجي تار آ جن کي دنيا ۾ اهي ديوانا، چئو لڳي تنهنجي تار. اري روز رهي ٿو رهبر عشق وارن جي سيني ۾، روز رهي ٿو رهبر. پوء جنهن جي سڪ محبوب جي سيني ۾ آ، ڏاڍيان ته سبحان الله چئو. پوء پڇا ڪنس ڄام عبدالفتاح هر رمضان محبوب جي مديني ۾ پيو گذاري. سبحان الله. حاجي صاحب پير بخش به محبوب جي سفرن ۾ اتي محبوب جي مديني پاڪ ۾ گڏ رمضان ۾ روزو پيا کوليندا آهيون. پوء جنهن جي سڪ سيني ۾ هوندي آهي ان کي قرار نه ايندو آهي جيستائين پنهنجي پرينء جي قدمن ۾ نه پهچي. ڏاڍيان ترڙ ڪري سبحان الله چئو نه تڏهن ٿو عاشق چوي. روز رهي ٿو رهبر اري عشق وارن جي سيني ۾ صدقو تن سڀ ڪجهه ڪيو سر به ڪيا نذرانا چئو لڳي تنهنجي تار آ جن کي دنيا ۾ اهي ديوانا چئو لڳي تنهنجي تار آ جن کي دل ٺري پئي ته سبحان الله چئو. يار يمن هو ڪاٿي اويس ڪرني ڪيئن ٻڌو يار يمن هو ڪاٿي اويس ڪرني ڪيئن ٻڌو موٽيو مديني مان ڏسي مدنيء جا آستانا چئو لڳي تنهنجي تار ٿورو آواز ڏيو لڳي تنهنجي تار آ جن کي او منهنجي محبوب جا پروانا آ ته مان پنهنجي دلبر نبي جي نور جا جلوا ٻڌايان الله تعالي جو دلبر نبي ٿو فرمائي جامع داري ڪتاب وارو لکي ٿو ته منهنجي دلبر نبي فرمايو، الله تعالي مان محبوب جو نور بنايو، پوء هيء دنيا منهنجي نور مان ٺاهي، جڏهن رب ڪريم زمينون آسمان ٺاهيا، منهنجي رب ڪريم هڪڙو وڻ پيدا ڪرڻ فرمايو، توجه آهي؟ پوء اهو وڻ ايترو وڏو ٿيو جنهن جون ڏاريون آسمان تائين مليون. پوء الله تعالي ان وڻ جي مٿان مان منهنجي دلبر نبي فرمايو، منهنجي نور کي الله تعالي حسين صورت ڏئي ڪري يا مور جهڙي صورت ڏئي ڪري الله تعالي وڻ جي مٿان مان محبوب جي نور کي رکڻ فرمايو. منهنجو دلبر نبي ٿو فرمائي، ڪيترائي هزار سال مان پنهنجي رب جي عبادت ڪئي، پوء الله تعالي مان محبوب کي مان محبوب جي نور جو ديدار ڪرايو. الله تعالي فرمايو، محبوب کي پنهنجي صورت ڏيکاريو. محبوبن فرمايو، منهنجي اڳيان آئينو آندو ويو، او دلبر نبي پنهنجي نور جو ديدار ڪر. مان رب تو مصطفيٰ کي ڪيڏو نه حسين بنايو آ، پنهنجي نور جو ديدار ڪر. منهنجو دلبر نبي ٿو فرمائي، جڏهن مان پنهنجي نور کي ڏٺو، نور واري صورت ڏٺي، منهنجي دل ٺري پئي، منهنجا مولا! مون کي ايترو حسين بنايو اٿئي. هيڏي مان محبوب جو خوش ٿيڻ هو، هوڏانهن رب جو خوش ٿيڻ هو. مان محبوب خوش ٿيم ته منهنجو رب به خوش ٿيو. مان محبوب خوش ٿيم، رب پنهنجي رحمت واري نگاهه سان ڏسڻ فرمايو. رب جي نظر به ته نظر آ. اهو محبوب جو نور هو جو رب جي تپش سهي پيو. نه ته نور جي تجلي موسيٰ عليه السلام ڏسي بيهوش ٿي ويو، جبل سرما بنجي ويا. منهنجو دلبر نبي ٿو فرمائي، رب ڪريم جڏهن مان مصطفيٰ ڏي نهاريو، پوء رب ڪريم جو نهارڻ هو، پوء رب جو جلال هو، مان مصطفيٰ جي نور کي پگهرايو، منهنجي نور کي پگهرايو. او منهنجي پرين جا پروانو! منهنجي دلبر نبي فرمايو، الله تعالي مان محبوب جي نور کي ضايع نور جي پگهر کي به ضايع نه ڪرڻ فرمايو. منهنجو دلبر نبي ٿو فرمائي، جيڪو منهنجي نور کي پگهر آيو، جيڪو پيشانيء تي. تي پگهر آيو. الله تعالي مان محبوب جي پيشانيء جي پگهر مبارڪ مان الله تعالي لوح، ڪرسي، قلم ۽ عرش عظيم کي رب ڪريم ٺاهڻ فرمايو. منهنجو دلبر نبي ٿو فرمائي، منهنجي ڳلن تي جيڪو پگهر آيو، الله تعالي ان مان سج، چنڊ، تارا ۽ ملائڪ پيدا ڪرڻ فرمايا. منهنجو دلبر نبي ٿو فرمائي، جيڪو منهنجي ڀرن کي پگهر آيو، ان مان منهنجي محبوب رسول الله جا پروانو، منهنجو دلبر نبي ٿو فرمائي، منهنجي ڀرن مبارڪن ۾ جيڪو پگهر آيو، ان مان الله تعالي دنيا جا عجائبات ۽ دنيا جا معدنيات جيڪي ذخيرا آهن، اهي الله تعالي مان محبوب جي ڀرن جي پگهر مان ٺاهڻ فرمايا. منهنجي دلبر نبي فرمايو، جيڪو منهنجي سيني مبارڪ کي پگهر آيو، الله تعالي ان مان محبوب جي سيني جي پگهر مبارڪ مان تمام نبي، تمام انبياء، تمام صالحين ٻانها، تمام شهيد جيڪي هن، الله تعالي انهن جا روح مبارڪ منهنجي سيني جي پگهر مان ٺاهڻ فرمايا. سبحان الله. چئو لڳي تنهنجي تار آ جن کي سين دنيا ۾ اهي ديوانا چئو لڳي تنهنجي تار آ جن کي اصحابي پهريون نمبر پيار ۾ ها پروانا چئو لڳي تنهنجي تار آ جن کي. نعرہ تڪبير نعرہ رسالت نعرہ حيدري نعرہ پير حضرت قبلہ پير طريقت رهبر شريعت حضرت ميان سائين شمن سائين دامت برڪاتهم عاليه الحمدلله تشريف فرما ٿيا آهن ڏاڍيان سبحان الله چئو سڀ پڙهو صلي الله عليڪ يا ويهي رهو ويهي رهو وڏي مهرباني الله سائين اوهان کي ادب کي سلامت رکي توهان اسان سنن جي جماعت ادب واري آ ڪو الله جو ڪامل ٻانهو اچي اهل بيت اچي اٿي به ادب ڪندا آهيون سائين ميان سائين جن کي عرض آهي ته مهرباني ڪري هيڏي اسٽيج تي مهرباني ڪن ميان سائين جن کي عرض آهي ڏاڏيان سبحان الله چئو. الله اڪبر. چئو لڳي تنهنجي تار آ جن کي دنيا ۾ اهي ديوانا چئو لڳي تنهنجي تار. ٻئي هٿ مٿي کڻي چئو وهي دستگير سبحان الله سبحان الله سبحان الله ٻئي هٿ مٿي کڻي چئو وهي دستگير سبحان الله. پڙهو صلي الله عليڪ يا رسول الله پڙهو سلام عليڪ منهنجي دلبر نبي فرمايو الله تعالي تمام انبياء تمام رسول تمام صالح ٻانها شهيدن جا روح الله تعالي مان محبوب جي سيني مبارڪ جي پگهر مبارڪ مان انهن جا روح مبارڪ بنائڻ فرمايا. منهنجي دلبر نبي فرمايو، جيڪو منهنجي نور کي پگهر آيو، جيڪو قدمن کي پگهر آيو، الله تعالي منهنجي قدمن جي پگهر مبارڪ مان تمام مسلمانن جا روح، مردن جا روح، تمام مسلمان عورتن جا روح الله تعالي مان مصطفيٰ جي قدمن جي پگهر مبارڪ مان ٺاهڻ فرمايا. ڏاڍيان سبحان الله. او منهنجي محبوب جا پروانو، منهنجي دلبر نبي فرمايو، والخلق ڪلهم من نوري، الله تعالي مان محبوب جي نور مان پوري ڪائنات ٺاهي ڇڏي آهي. سبحان الله. پوري ڪائنات رب مان مصطفيٰ جي نور مان ٺاهڻ فرمائي. منهنجي محبوب جا پروانا، تڏهن ته عاشق چيو نه، سج چنڊ ڪدين تاري وچ ميڏي نبي دا نور ہے، ساري دنيا دے نظاري وچ اک ميڏي نبي دا نور ہے، سج چنڊ ڪدين تاري وچ اک ميڏي نبي، چئو ڪونه پيا، اک ميڏي نبي دا نور، اک ميڏي نبي دا نور، ڌرتي ۽ آسمان وچ پنج وقت the اذان وچ، پنج وقت the اذان وچ، هر مسجد دي ميناري وچ ميڏي نبي دا نور. سڀئي گڏ چورايو ته ڪيڏو نه مزو ٿي پوي. چئو سج چنڊ ڪتين ميڏي نبي دا نور، ڊاڪٽر چئو سج چنڊ ڪتين ميڏي نبي دا نور، آکو ميڏي نبي رے، پکڑے دے مٹھڑے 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 بولے وچ، سمنڈ دی سون چھولے وچ، سمنڈ دی سون چھولے وچ، موسم میں گھملارے وچ میڈے نبی دا نور، آکھو میڈے نبی دا نور، سج چنڈ کدییں تارے وچ میڈے نبی، توں بھی چاہو، سج چنڈ کدییں تارے وچ میڈے نبی دا نور، میڈے نبی دا نور۔ ارے سارے قرآن دے حرفیں وچ، واہ سبحان اللہ، جن جو عقیدو آئے وہ سبحان اللہ چوے، سبحان اللہ۔ وری وری بدو، سارے قرآن دے حرفیں وچ، کھول دیکھ تو ورکیں وچ، کھول دیکھ تو ورکیں وچ، کھول دیکھ تو ورکیں وچ، قرآن دے 30 سپاریں وچ میرے نبی دا نور ہے، سج چنڈ کتییں تاریں وچ میرے نبی دا نور ہے۔ پڑھو صلی اللہ علیہ یا درود پڑھو، سبئی نہ تھا، سبئی پڑھو تو بڈل بیڑو تری پئے۔ صلی اللہ علیہ یا وسلم علیہ۔ درود شریف جی ڳالهه مان تقرير ۾ ٻڌائيندو آهيان، جو توهان کي به ٻڌايان درود جو معجزو، پوء وري سڀئي اهڙو پڙهندو جو دلڙي ٺري پوندي۔ ڏاڍيان ته سبحان الله چئو۔ او منهنجي محبوب جا پروانو، الله جو ڪامل آ، جنهن جو نالو حضرت سليمان جزوري آ، جزوري رحمت الله تعالي عليه، جنهن دلائل الخيرات درودن جو ڪتاب لکيو آ۔ ان کان ڪنهن پڇا ڪئي، سائين اوهان درودن جو ڪتاب ڪيئن لکيو؟ فرمايو مان محبوب جي درود جو معجزو اکين سان ڏٺو، تڏهن درودن جو ڪتاب لکيو۔ سبحان الله۔ سائين ڪيئن ڏٺو ڀلا ٻڌايو ته صحيح، توهان به ٻڌندؤ۔ حضرت سليمان جذوري رحمة الله تعالٰي عليه فرمائي ٿو، اسان رستي ۾ سفر ۾ وڃون پيا، مون سان شاگرد به گڏ هئا، ڪجهه غلام به گڏ هئا، هلندي هلندي سفر ۾ پاڻي ختم ٿي ويو، پاڻي جي لا تڙپون پيا ته ڪٿان پاڻي ملي، وياسي رستي ۾ هڪڙو کوهه هو، کوهه جي اندر ته پاڻي هو، پر اسان کي ڪا ڏولي ڪونه هئي، ڪو ٿانء رسو نه هو ته کوهه مان پاڻي ڪيئن ڪڍون، پريشان بيٺاسي، سامهون گهر هو، مان پنهنجي شاگردن کي موڪليو وڃو دروازو کڙڪايو، ان گهر وارن کان ڪا ڏولي يا رسو ٿانء وٺي اچو ته پاڻي کوهه مان ڪڍون، جيئن جو ويا دروازو کڙڪايو، اندران آواز آيو اهل بيتن جو گهر آ، ڪو مرد ڪونهي، دروازو نه کلندو، واپس موٽي آيا، سائين اهل بيتن جو گهر آ، ڪو مرد ڪونهي، خاموش ٿي پريشانيء ۾ بيٺا آهن، پاڻي ڪيئن ڪڍون، اڃا ڪجهه گهڙيون گذريون، هڪڙي ننڍي عمر جي نياڻي آ، اٺ نو سال جي عمر جي ننڍڙي نياڻي هئي، اتان گذر پئي ڪري، جيئن جو هنن کي ڏٺئين مسافر آهن، پريشان بيٺا آهن، پڇا ڪيائين، ابا پريشان پيا نظر اچو، ها ننڍڙي اسان کي پاڻي کپي، ڪا ڏولي ڪونهي، ڪو ٿانء رسو ڪونهي جو کوهه مان پاڻي ڪڍون. هي اسان سان گڏ وقت جو ڪامل حضرت جزوري رحمة الله تعالٰي عليه جي لاء چيو هي وقت جو ڪامل گڏ آ. اها ننڍڙي نياڻي نهاري ڪري چويس ٿي، او سليمان جزوري وقت جو ڪامل به سڏائين ٿو، کوهه مان پاڻي به ڪڍڻ نٿو اچئي. سبحان الله. وقت جو ڪامل ته سڏائين ٿو، کوهه مان پاڻي به ڪڍڻ نٿو اچي، هلي آ ته مان توکي پاڻي ڪڍي ڏيان. آه واه واه. سبحان الله نه پيا چئو. اها ننڍڙي اڳتي وڌي، سڀ حيران ها، ڪيئن پاڻي ڪڍندي، ڪو ٿانء به ڪونه اٿس، ڪو رسو به ڪونه اٿس، ڪا ڏولي به ڪونهي، جيئن جو اڳتي آئي، کوهه جي ڪناري تي اچي پير رکيائين. سڀ حيران هن ڪيئن پاڻي ڪڍندي. ان ننڍڙيء پنهنجي وات مان لعاب ڪڍيو آ. لعاب ڪڍي ڪري پاڻيء جي اندر اڇلايائين. اهو پاڻيء جي اندر لعاب پهچندو ويو. هيڏانهن لعاب جو پهچڻ هو، پاڻيء جو اٻرڻ هو. پاڻي اٻري اٻري ڪري اچي ان کوهه جي ڪنارن سان لڳو آ. حضرت سليمان جزوريء رڙيون ڪيون، وارو ڪيو پاڻي ڀري وٺو، وارو ڪيو پاڻي ڀري وٺو. پاڻي ڀري ڪري سڀ ان ننڍڙيء جي پيرن تي ڪري پيا. وقت جي ڪامل آ، واهه تنهنجي فيض تان قربان وڃون، وڏي ڪا ڪرامت واري آ، وڏي فيض واري آ. هو اکين مان لڙڪ هاري چوڻ لڳي، او سليمان جزوري، هي منهنجو ڪمال ناهي، هي منهنجي ڪرامت ناهي، بس مون ۾ ڪو حال ڪونهي، مان مصطفيٰ تي درود پڙهندي آهيان. سبحان الله. مان پرينء تي درود پڙهندي آهيان، پوء درود پڙهي ڪري مان پنهنجي زبان تان لعاب ڪڍي ان کوهه ۾ وڌو آ. اهو لعاب محبوب جي درود وارو هو. پوء اهو محبوب جي درود جو معجزو آ. تري وارو پاڻي کوهه جي ڪنارن سان لڳو آ. مصطفيٰ جي درود جو معجزو آ. سبحان الله. الله اڪبر. رسالت نعرہ خلافت نعرہ حيدري سرڪار ڪي آمد حضور ڪي آمد پر نور ڪي آمد آقا ڪي آمد داتا ڪي آمد ذرا زور سي بولو ڀيڄ دستگير. هٿ مٿي ڪري ڀيڄ دستگير جو نعرو. تڏهن رب ڪريم فرمايو، ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. مان ۽ منهنجا ملائڪ مصطفيٰ تي درود پڙهندا. ايمان وارؤ توهان به درود سلام پڙهو. پڙهو نه صلي الله عليڪ يا. پويان پوين جو آواز نه پيو اچي. پڙهو ته هي توهان اسان جو به عشق محبوب جي محبت وارو ايئن ٿورئي اڀرندو. درود پڙهو ته محبوب جو عشق تازو ٿي پوي توهان اسان جي سينن ۾. صلي الله عليڪ يا. ڏاڍيان سبحان الله چئو. پوء جٿي به ويندا آهيون ته اها فرمائش ٿيندي آ ته محبوب جي نعت شريف ٻڌايو حسينن جو حسن. توهان به ٻڌندؤ؟ هن پاسي وارا ڪجهه ساهي الاهي پٽي ٿا وڃن. حسينن جو حسن ڪيو ڪل ئي ڪٺي، جهلڪ محبوب جي آهي مٿي مٿي. حسينن جو حسن لکين چنڊ گڏ ڪجن، ڀلي ميدان ۾ اچن، پرينء کي سڀ اهي پڄندا ڪٿي ڪٿي. حسينن جو حسن. دل چوي به ته اڳتي به ٻڌايان. هاڻي ڪنجو صاحب نه ڪجو جيترا لفظ وڻن اوترو سخي ٿي سبحان الله عاشق ڇا ٿو چوي دنيا ۾ ڪو اهڙو چهرو آيو ئي ناهي خدا پاڪ اهڙو سهڻو ٺاهيو ئي ناهي. سبحان الله. هٿن کي مٿي ڪري سبحان الله چئو. سبحان الله واه واه سبحان الله. اهو شعر وري پڙهان پوء هي اوٻاسي جيڪو ڏي ٿو نه هي جيڪي رهجي ويا سست الله ڪري اهي ٻيڙي ۾ چڙهي پون. ها عشق سان سبحان الله چئبو ته اوٻاسي به نه ايندي. هاڻي وري شعر ٻڌو. دنيا ۾ ڪو اهڙو چهرو آيو ئي ناهي، اري خدا پاڪ اهڙو سهڻو ٺاهيو ئي ناهي. نه ٺاهيندو خدا. نه چاهيندو خدا نه ٺاهيندو خدا نه چاهيندو خدا پنهل آيو اسان جي پکي پکي حسينن جو حسن ڪيو ڪل ئي ڪٿي جهلڪ محبوب جي آهي. مٿي مٿي. حسينن جو حسن. هي ملڪ فقير به محبوب جي عشق ۾ مست لڳا پيا آهن. اها ئي ته ايمان جي نشاني آ جيڪو ايمان وارو هوندو آ پنهنجي نبي جي شان تي اهو ئي ٺرندو آ. حسينن جو حسن. ڏٺو جن حضرت يوسف ڪٽيون پنهنجون آڱريون عقل سڀ وڃائي ويٺا سٽيون پنهنجون آڱريون. يوسفي حسن آڱريون وڍجي ويون نه مصطفيٰ جو چهرو اهو هو عاشقن جون گردنون ڪٽجي ويون پتو نه پيو. هي عاشقن جي لاء لفظ لفظ وڻن ته پوء سبحان الله. اري ڏٺو جن مصطفيٰ. منهنجا مولا جيڪو سبحان الله چوي دل سان سبحان الله چوي رات جو بستري تي سمهي ان کي آمنه جي لال جو ديدار نصيب فرمائي. اري ڏٺو جن مصطفيٰ. هاء هاء واه پوء ڇا ٿيو؟ گهوريا گهر ۽ ٻچا. گهوريا گهر ۽ ٻچا. بچيل هئي جان سا ڏنئون کٽي کٽي. حسينن جو حسن ڪيو ڪل ئي ڪٺي. جهلڪ محبوب جي آهي مٿي مٿي. حسينن جو حسن. آهي هاء هي عقيدي وارو شعر عاشقن جي لاء هاڻي ٿو اچي. هي سڪل ٿڙ به بي جان ڳالهائن، هي جان وارا ته پاڻ ئي ڳالهائيندا. هي پرينء جا غلام پاڻ، هي عاشقن جي لاء لفظ. منهنجا مولا هي لفظ ٻڌي ڪري محبوب جي شان جنهن جي دل ٺري ۽ زبان تي سبحان الله چوي ان جي لاء رحمت جا روزيء جا در کولي ڇڏيان. لفظ ٻڌي پوء سبحان الله. ڏسو ٿڙ کجيء جو ڪيئن دانهون ڪري پيو. اري آقا جي اڳيان سڏڪا ڀري پيو. سبحان الله حق واه واه سبحان. آقا جي اڳيان سڏڪا ڀري پيو. ڇا پيو چوي؟ پرين مون کان ٿي نه پري، نه ٿي منهنجي سري. پرين مون کان ٿي نه پري، نه ٿي منهنجي سري. هجان هر وقت مان توسان ڪٺي ڪٺي. حسينن جو حسن ڪيو ڪل ئي ڪٿي، جهلڪ محبوب جي آهي مٿي مٿي. حسينن جو حسن. سبحان الله. صحيح آهي اتي رکيس نه ڏاڍيان رڙ ڪري سبحان الله چئو. ڀلا ڀاڳ تنهنجا آهن. او مصطفيٰ جا فقير ايڏو خوش نه هوندا دنيا جا امير ايڏو خوش نه هوندا دنيا جا امير ثنا پڙهندو تون رهو نعتيون چوندو تون رهو ميلاد ڪندو تون رهو. ياريون ملائيندو تون رهو پوء ڇا ٿيندو؟ مصطفيٰ جنت توکي ڏيندو سڏي سڏي. حسينن جو حسن ڪيو ڪل ئي ڪٺي. جهلڪ محبوب جي آهي مٿي مٿي. حسينن جو حسن. ڏاڍيان رڙ ڪري سبحان الله چئو. محبوب جا پروانا اڄ محبوب جو ميلاد آ جنهن جو کائيندا آهون تنهن جو ڳائيندا آهيون. اڪرام الله سائين سبحان الله چئجان. تيرا کاوان مين تيري گيت گاوان يا رسول الله تيرا ميلاد مين ڪيون نه مناوان پڪارو يا رسول الله ڇو جو سڀن جي زبان تي يا رسول الله آيو ته ٻيڙو تري ويندو. تيرا کاوان مين تيري گيت گاوان يا رسول الله تيرا ميلاد مين ڪيون نه مناوان. لا پڪارو يا رسول الله پڪارو. منهنجا مولا جيڪو يا رسول الله چوي ان جا ٻيڙا پار محبوب جي مدد پهچي وڃي ٻيڙا پار پڪارو يا. ला पुकारो या रसूल अल्लाह। तेरा खावां मैं तेरे गीत गावां या रसूल अल्लाह। तेरा मिलाद मैं क्यों न मनावां, ला पुकारो या रसूल अल्लाह। अॻिते लफ़्ज़ ॿुधो आशिक किथे इश्क जी मंज़िल माणी आहे, छा थो चवे? जगाओ भाग मेरे we Abu Ayyub दे वांगू। मदीने में जॾहिं आका आया, हर गुलाम चए पियो मूं वटि महिरबानी थी। सरकार फरमायो ॾाचीअ जी रसी छॾियूं था, जंहिंजे घर में ॾाची वेठी मां महबूब उनजे घर में। कमला पर ॾाचीअ खे बि ख़बर हुई त पहिरीं कंहिंजे घर में हलणु था चाहिनि। वाह सुभान अली अल्लाह। अयूब अंसारी जे घर में वेठी, सभु अयूब अंसारी जे क़दमनि खे चुमनि पिया, सभिनि खां भाग तुंहिंजा निराला। हाय हाय हाय। जगाओ भाग मेरे we Abu Ayyub दे वांगू। जगाओ भाग मेरे we Abu Ayyub दे वांगू। मुक़द्दर उसदा में किथूं, मुक़द्दर उसदा में किथूं ले आवां या रसूल अल्लाह। तेरा मिलाद में क्यों न मनावां या रसूल अल्लाह। तर के मथे करे पुकारो या रसूल अल्लाह, पुकारो अल्लाह सरकार की आमद। हथ मथे करे मरहबा जी सदा मुंहिंजा बोला, जंहिंजा हथ मथे खजनि उन हथनि खे कंहिंजो मोहताज न कजां। आवाज़ बुलंद थिए उन आवाज़ में करे का बीमारी न ॾिजां। महबूब जे मरहबा ते सरकार की आमद। ज़रा ज़ोर से बोलो, शर्माना छोड़ो, लब चूम के बोलो, और ऊंचा बोलो, और ऊंचा बोलो। हुजूर की आमद, पर नूर की आमद मरहबा। तेरा मिलाद में क्यों न मनावा या रसूल अल्लाह। पुकारो या रसूल अल्लाह। सुना है आप हर राशि। हे लफ़्ज़ पूरो थिए, जंहिंजो अक़ीदो हूंदो त महबूब करम कंदा आहिनि, उहो हथ मथे करे सुभान अल्लाह चवंदो। लफ़्ज़ ॿुधो पोइ सुभान अल्लाह अक़ीदे वारो शेर आहे। सुना है आप हर राशि के घर तशरीफ लाते हैं। अॻ में कुझु साल चकवाल जे शहर में कंहिं घर में पहिरीं तशरीफ़ फरमा थिया। उन घर जी ज़मीन ईअं पई ॿरे जीअं ट्यूबलाइट चंड ॿरंदो आहे। सुना है आप हर राशि के घर तशरीफ लाते हैं, मेरे घर में भी हो जाए, सबके घर में भी हो जाए चरागा या रसूल अल्लाह। तेरा मिलाद में क्यों न मनावा या रसूल अल्लाह। पुकारो या रसूल अल्लाह। चो तेरा खावां, तेरा खावां, तेरा खावां मैं तेरे। तव्हां बि त कुझु पढ़ो न। तेरा खावां मैं तेरे गीत गावां, तेरा खावां मैं तेरे गीत गावां या रसूल अल्लाह। तेरा मिलाद में क्यों न मनावां या रसूल अल्लाह। जॾहिं अम्मा दाई हलीमा जे घर में महबूब आया, उहो नज़ारो बि त नज़ारो हो। दाई हलीमा थी चवे, जंहिं ॿकरियुनि में खीर न हो, महबूब आया उन्हनि ॿकरियुनि जे थणनि मां खीर बि पोइ वरी बीहे न पियो। जाॾे ॾिसां रहमत छा पई चवे, छा थो आशू चवे। हलीमा कर कदी वेखे, कदी ਸਰਕਾਰ ਨੂੰ ਵੇਖੇ। ਹਲੀਮਾ ਕਰ ਕਦੀ ਵੇਖੇ, ਕਦੀ ਸਰਕਾਰ ਨੂੰ ਵੇਖੇ। ਮੈਂ ਕਿਹੜੀ ਸੇਜ ਤੇਰੇ ਲਈ, ਮੈਂ ਕਿਹੜੀ ਸੇਜ ਤੇਰੇ ਲਈ ਜਾਵਾਂ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ, ਤੇਰਾ ਮਿਲਾਦ ਮੈਂ ਕਿਉਂ ਨਾ ਮਨਾਵਾਂ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ। ਪੁਕਾਰੋ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ, सरकार की आमद। हाणे कुझु थकिजी पिया आहिनि, जेके जवाब ॾियनि था, अलाह से सलामत रखे, हथनि खे मथे करे। सरकार की आमद, बादिलदार की आमद। जरा जोर से बोलो, जरा ऊंचा बोलो, जरा ऊंचा बोलो और ऊंचा बोलो और ऊंचा बोलो। शर्माना छोड़ो, लब चूम के बोलो, हुजूर की आमद, पर नूर की आमद, मक्की की आमद, मदनी की आमद। मरहबा, तेरा मिलाद मैं क्यों न मनावा या।